امامدان بیر دنه معذرت‌خواهی تاپا بیلمه‌سن. چون نییه؟ محور عقلانیتدیر. آمما بیز اؤیرنمیشیک، پشمانیق. 80 درصدیمیز یا اوشاق قالیب بوغازیمیزدا، یا ائل شرمینی آروادی ساخلامیشیق و آرواد دا ائل شرمینی اوتوروب بیزده. الان نییه جامعه‌ده مد سالیبلار، خانیملار خودنمایی ائله‌ییرلر خیابانلاردا؟ سن اوتوروب فیکیرلشیبسن، طرف قومدا محله‌ی پردیسان تمام دا روحانی‌نشین بیر یئردیر دا. اورادا 99 درصدی طلبه‌دیر. طلبه‌لرین بیر آند ایچیردی، دئییر ده، امام حسینین جانینا اولدوم سونرا بیلمیرم سحر تئزدن بو ول آروادلاری کیم گتیریر بو خیابانلاردا ولله‌ییر، تا این کی بو شهرکین ده آبریسینی آپارا. الان همونلار دولوب خیابانلارا، خانیملارا دئییرلر، شاد اولون، مشت اولون، شوخلوق ائله‌یین. باشینیزی آشاغی سالمایین نامحرمی گؤرنده. هردن وور نامحرمین سینه‌ده، «چطوری لوطی؟ عاشقتم. داری منو؟» دا دئییر، «دارمت، عموجون.» نییه؟ آغا، بونلار الان بو یولدان کسب ائله‌ییرلر ده، درآمدزایی ائله‌ییرلر. بونلارین بازاردا اولماغینین اوچ دنه آسیبی وار. کیمه؟ کیشیلره. کیشیلره اوچ دنه آسیبی وار. سن دئمه فلانی‌نین خیاباندا بئش دنه آروادی گؤردوم، مانتو جلوباز گئیمیشدی، باشلارینی آچمیشدیلار، اؤزلریندن چیخمیشدیلار. بونون اوچ دنه ترکشی واردی. اوچ دنه. یا دیه‌جک، یا دیمه‌یه‌جک. کیمی؟ کیشیلری تهدید ائله‌ییر. اولین عاملی بودور. او قدر تقوا یوخاری اولاجاق. او قدر تقوا وجود اولاجاق. کیشی بونو حسابا قویمایاجاق، باخمایاجاق. دئیه‌جک کی، من سنه باخمیرام، باخمامامانام دئیم کی، سنین غلط ایشین چوخ غلطدیر. قوی، اونو کئفلندیرن بیزیم به‌بهیمیزدیر. ائله او چیخیب ائشییه، بیری دئیه «کفشتو بخورم»، بیری دئیه «کیفتو بخورم». اونون اعضالاری یئیه‌لر دای آخیراجان کی، تا این کی بیر شئی گلیب چاتمیر ائوه. اونو ائشییه اؤتورن ده نه غیرت بیلیر، نه بیر آیری بیر زاد. اؤتوروب خیابانا بیر شئی تور ائله‌یه گتیره ده، اونون ایشی اودور.